بینندگان عزیز سلام، شالو گلخوجه هستم و برنامه اخباری آزادی رو با آخرین تحولات تاجیکستان و جهان تقدیمتان میکنم. نخست از موضوع امروز 27 نوامبر میگویم. از دوشنبه به خوجند در تاجیکستان پروازهای هوایی داخلی تدریجاً برقرار می شوند. کفش‌ها رو پیشی پایشان گذاشتند. آژانسی آزیا پلوس از آن ناراضی است که باید جای گرم کرده‌اش رو به خبرگزاری دولتی خاور بدهد. ما باید آنجا را تعمیر کنیم که به اداره‌ای برای خبرگزاری ما سزاوار تبدیل شود. مکتب نیست ولی زمینش را پاسبانی میکنند. با افزودن اهالی دهه نوبنیاد در همدانی مشکلات بی مکتبی آنها داغ شده است. چند شهری که اوزی ماشین قلاوری میکنیم، زمین قلاوری میکنیم که کو امروز شامیه تقسیم میکنن روز میه. بعد تنفس چند ماه روز 29 نوامبر هواپیمای شرکت سامان ایر مسافران را از دوشنبه به خوجند میبرد. شرکت اعلام کرد که پروازها بین این دو شهر تاجیکستان برقرار و هفته 2 بار انجام می شود. نرخ تخمینی بلیط 413 سومانی است. سامان ایر میگوید مسافران باید نقاب و دستپوشی محافظتی داشته باشند. پروازها بین دوشنبه و خوجند از ماه مارس به این طرف به خاطر پیشگیری از پنجشوی کرونا ویروس قطع شده بود. همه سال در زمستان بر اثر برفباری و فرآمدن ترمه روی نقلیاتی میان دوشنبه و خوجند چند روز بسته می شود. از این روز ساکنان برای سفر از هواپیما استفاده می کنند. رهبریت یکی از معروفترین خبرگزاری‌های محلی و مستقل تاجیکستان آزیا پلوس اخیراً آگاهی گرفتند که باید هرچی تیزتر دفتر کاری خود را برای آژانسی دولتی خاور خالی کنند. به آنها پیشنهاد شده است که از یک آشیانه بینای مجمع شرقی آزاد به قبط دیگری آن بکوچند، جایی که به گفته نمایندگان آزیا پلوس از دوره شوروی تعمیر را ندیده است. حالا آنها به عنوان آزاد رحمان رهبر دستگاه پرزیدنت تاجیکستان با نامه مراجعت کرده خواستار در همین دفتر کاری ماندن اگنتی شدند. برادیو صوفی با تفصیلات بیشتر. تخریب قصر ریاست جمهوری تاجیکستان اخیراً کارمندان چند نهاد دولتی و خصوصی را سرگردان کرده است. شهرداری دوشنبه که در قنات تخریب نشده این بنا قرار داشت، باید آن بنا را ترک کرده و به بنای مرکز تحقیقات استراتژی نزد ریاست جمهور کوچ بندد. با دنبال این 6 نهاد مستقر در بنای این مرکز با شمول مرکز تحقیقات استراتژی باید این بنا را نیز ترک کنند. حکومت شهر زدنش برای پارلمان داد که مرکز تحقیقات استراتژی موقتا در بنای اتحادیه رسامان تاجیکستان در روبروی قصر تخریب شده ریاست جمهور مستقر خواهند شد. خبرگزاری دولتی خاور نیز بنای مرکز تحقیقات استراتژی را ترک کرده در بنای مجمع روزنامه و مجله ها یا معروف با گژک جایگیر شده است. حالا رهبریت این بنا تصمیم گرفته است که رادیو و خبرگزاری خاور را در اداره رادیو و خبرگزاری آزیا پلوس جای کند. وقتی که ما سال 2016 به اینجا آمدیم، این بنا را در حالت قبول کردیم و شما تصویر کردن نمیتوانم. در اینجا چیزی نبود، تنها سقف و فرش بود. همش را ما خودمان ساختیم و امروز به یک آفیس زمانوی تبدیل شده است. Сделали, и сейчас можно открыто говорить, что здесь отличный, ну уже комфортабельный для нас офис. رهبریت گژک به مسئولان خبرگزاری آزیا پلوس پیشنهاد کرده است که اداره فعلی خود در طبقه دوم را ترک کرده به طبقه 13 هم کوچ بندند. همین بنا دارن یگان جای دیگه نمیرن. خیلی هم بنا دانستن. و فقط آشیانه‌شون نیاز میشود. شرایط همه بوری اخیره. مسئولان خبرگزاری آزیا پلوس میگویند حالا آماده نیستند که تجهیزات و کارمندانشان را در مدت کوتاه به دیگر جا انتقال دهند. این باعث خلل جدی یافتن کار در رادیو و آژانسی اطلاعاتی آزیا پلوس خواهد شد. برای حل این مشکل آزیا پلوس بر رئیس دستگاه رئیس جمهوری تاجیکستان نامه ارسال کرده است. Там есть действительно некоторые вопросы по коммуникации. در آنجایی که برای ما پیشنهاد کردند، بعضی مشکلات کمیونیکاسیونی هست. آشیانه بلند، بعضن وقت مشکلات آب و برق هست. بعداً ما نمیتوانیم که آنجا رفته و کار را آغاز کنیم. ما باید آنجا را تعمیر کنیم که به اداره‌ای برای خبرگزاری ما سزاوار تبدیل شود.
для нашей организации вид. پس از بنیاد بینای نو حکومت تاجیکستان در جای قصر ریاست جمهور و بینای پارلمان نو در جای بینای شهرداری سابق، حکومت تاجیکستان از بینای فعلی شفت وزارت خارجه به بینای نو کوچیده، پارلمان به بینای نو خود، شهرداری دوشنبه به بینای فعلی پارلمان برمیگردد. مرکز تحقیقات استراتژی از بینای اتحادیه رسامان به بینای حاضره حکومت تاجیکستان کوچ خواهد بست. وکیلان پارلمانی تاجیکستان با بررسی طرح دو قانون تنظیم رسم و آیین‌ها و قانون ثبت اسناد حالت شهروندی پرداختند که بر اساس آن در منزل زیست به جا آوردن نکاح منع می شود. اگر تغییر و علاوه ها به این قانون ها وارد گردد، من بعد دوملو به اداره زکس دعوت نمی گردد و به اداره زکس دعوت می گردد و در آنجا خطبه نکاح خوانده می شود. یعنی طور وکیلان پارلمان می گویند ضرورت مخصوص به خانه داماد و عروس دعوت نمودن دوملو نمیموند. همکارم میرزانبی خالقزاد با چند وکیل پارلمان اوید به این مسئله صحبت کرده است و حالا از اون میپرسم ضرورت این اقدام برای چی است. سلام، سخن به شما. بله شهلا، در حال حاضر این بررسی را وکیلان کمیته اجتماعی عائله و حفظ سلامتی مجلس نمایندگان شروع کردند و طوری در صحبت به ما گفتند هدف اصلی جلوگیری از صرف و خرج زیاد در وقت عقد نکاح بوده است. وکیلان میگویند برای ادای عقد نکاح هم طرف داماد و هم عروس شروع از آماده کردن غذا و گستردن دسترخوان و پوشانیدن جامه و رومال و کرتا به شاهدان و وکیلان نکاح خرج میکنند و این دیگرگونی در طرح نظامنامه این دو قانون که شما گفتید از این خرج و صرفها به قبل وکیلان پارلمان جلوگیری خواهد کرد. سید جعفر عثمانزاده عضو کمیته اجتماعی عائله و حفظ سلامتی مجلس نمایندگان در رابطه با این مسئله به رادیو آزادی گفت که این مسئله برمیگردد به موضوع تنظیم رسم و آیین و معرکه ها. وقتی این طرح به تصویب رسید، دیگر داملا برای نکاح به خانه زکس دعوت کرده شده و پس از انجام عقد یعنی زکس خطبه نکاح را در همانجا قرائت میکند و به خانواده نو دعا میکند و تمام. اداره زکس باشد به داملا یک سند مخصوص میدهد، در حقیقت عائله جوان نکاح کرده شده. خب ببینید با این اقدامی که وکیلان روی دست گرفتند، اهل روحانی و داملاها چی میگویند؟ نظر آنها را پرسیده؟ بله شلا، درست این سوال را ما با چند تن از داملاها در میان گذاشتیم. برخی از آنها میگن حالا هم توی عروس داماد و هم عقد نکاح با صرفه صورت میگیرد و تحت نظارت اعضای اداره تنظیم رسم آیین قرار دارد. برای مثال آنها میگویند عقد نکاح با حضور وکیل و شاهد صورت میگیرد و حالا برای نکاح به قبل آنها تا 100 سامانی برای وکیل میدن و همین مقدار برای ملا و برای 2 نفر شاهدان 20 سامانی میدن. یعنی در مجموع تا 250 سامانی خرج خواهد شد و این همه با رضای خداوند صورت میگیرد. اما وکیلان پارلمان میگویند صاحبان عروس داماد به ملا به غیر از پول باز جامه و لباس تقدیم میکنند و باز دسترخوان میکشند و مال میکشند که این همه خرج است و از این صرف و خرجات جلوگیری باید کرد. ولی به هر صورت تا زمان تصویب این تغییر علاوه ها به قانون تنظیم رسم آیین و نظامنامه اسناد شهروندی فرصت هست. اگر نمایندگان مفتیات و شورای علما و سازمان های امور عائله و زنان می توانند پیشنهاد خود را به پارلمان و یا در مطبوعات نشر کنند. کمیته اجتماعی عائله و حفظ سلامتی مجلس نمایندگان در روزهای نزدیک طرح تغییر و علاوه ها را به کمیته های دیگری مجلس نمایندگان پیشنهاد خواهد کرد و بعد دریافت نظر آنها به شورای مجلس پیشنهاد شده، سپس به اجلاس نوبتی وارد کرده خواهد شد و آیا به تصویب میرسد یا نه هنوز ما پیش که چیزی گفته نمیتونیم. خب تشکر برای تفصیلات. یادآور میشوم که حکومت تاجیکستان قانون تنظیم رسم و آیین را در سال 2007 قبول کرد. هدف از آن کاهش دادن خراجات توی و اعضای مردم گفته میشد. این قانون شماره مهمانان را از 140 تا 200 نفر، طول برگزاری چنین مراسم را 3 ساعت و برای نقض این شرایط تا $800 جریمه مقرر کرد. طبق این قانون هر نفری که مراسم توی یا اعضا آراستن میخواهد باید پیشکی از مقامات رسما اجازت گرفته طعامنامه و حتی مقدار گوشت و برنج را که میخواهد استفاده برد در مقامات به اصطلاح اوکی کند. خب بینندگان عزیز، حالا یک آگهی پیشنهاد می شود و بعد آن گزارش خواهیم داشت درباره مشکلات بی مکتبی در یکی از دههای جنوبی تاجیکستان. با ما بمانید.
شما برنامه خبری رادیو озодӣ رو тамошо دارید. ساکنان деҳае در ناحیه همدانی سالهاست برای صاحب مکتب شدن تک و دو دارند. اما میگویند برای ساختمان مؤسسه تعلیمی زمین جدا شده است و هیچ نه که خودی مکتب بنیاد گردد. گذشته از این نگرانی مردم دهه از آن است که همین پارچه زمین نیز روز صاحب پیدا میکند و فرزندانشان همین گونه سرگردان میمونند. محمود جان رحمتزاده موضوع را ادامه میدهد. деҳаи сафаргадоии ноҳияи ҳамадонӣ. ин занҳо замини мактабашонро посбонӣ мекунанд то касе омада онро соҳиб нашавад. онҳо метарсанд ки рӯзе замини мактабро аз даст медиҳанд. аз ин рӯ посбониро ба гардан мегиранду аз даст рафтани замини мактабро не. занако фақат ҳар рӯз намехел занако ҷамъай. ҳар рӯз ки имрӯз тақсимш мекуна ё пага шав хов нест нимаш шав мешавад занако мехеза ай дарвоза берун чанди шаве ки овози мошин қалаврӣ мекунем зами қалаврӣ мекунем ки ку имрӯз шав мия тақсимш мекуна рӯз мия нами проблема. ин деҳаи навбунёд сол аз сол бузург мешавад ва адади хонандагонаш низ зиёд мешавад. ҳоло аз ин деҳа 1200 хонанда ба мактабҳои гирду атроф ва шаҳраки ноҳия барои таҳсил мераванд. як қисми хонандагон нисфирӯзӣ ва як қисми дигар шабонгаҳ аз дарс ба хона бармегарданд. 1200 хонанда ҳай. Ина чанд километр мераванд? 4.5 километр мактаб мераванд. Ними шамаш саати чанди шав мешава? Ина 8 шав мешава. Мардум ба намҷа барои фарзандошун мераванд. Ина ин рараби ҳол зораби ба нами ҳол талабо мактаб мераванд. Хай духтаро имзои ҳамара гирифтан, рафтан, давидан. Аризаро пешниҳод кардам ба ҷои даркори ахая. Ина ма хадам семени медсестраем. Ай соли 2009 ма ай соли 93 кор кардам. Ина ҳозир ҷои кори надорам, кор кунам. Ина миҷа ҷои кор бошава. Ина хай пенсия, ина ақалан пенсия, ина як духтур боша ки ақалан ки биём қариби пеши духтур рафта битонам. Дар ҳамин шароит. деҳа дар 5 километраи шаҳраки ҳамадонӣ ҷойгир аст. аз хонаи назирамон назарова ду хонанда ин 5 километр роҳро тай карда ба мактаб меравад. ин зан мегӯяд дар замони пандемия ҳатто тавони попӯш харидан ба фарзандонашро надорад. мо гуфтаи ҳамаи ҳамин занҳоро дастгирӣ мекунем ки ҳамин мактаб ба истифода дода шавад ки мо студент азоб қатъи хунундестем амвам соҳиби ҷои кор шаванд соҳиби ризқрӯзӣ шаванд. як сол даку ҳамин талабои мо то 5-6 пойафзола медаронанд. мо ҳам тари шароит надорем рай дароз мераванд меоянд. набуди мактаб роҳ ва бунгоҳи тиббӣ 900 зани ин деҳаро маҷбур кардааст ки ба мақомоти маҳаллӣ ариза нависанд. шикояти занҳо баъди ба садама дучор шудани фарзандонаш оғоз шудааст. мақомот мегӯяд барои бунёд кардани мактаб маблағи кофӣ надоранд. дар ҳукумати маҳаллӣ гуфтанд ки дар сурати пайдо кардани соҳибкор ва ё маблағ мактаб дар ин деҳа сохта мешавад. даъвои ин занҳо барои бунёди мактаб дар ҳолест ки солҳои 2019 ва 2021ро ҳукумати Тоҷикистон рушди деҳот эълон кардааст. салом, агар хату хабар мехоҳед мо дорем. навиди бомдодӣ, сархати хабарҳо, ахбори Тоҷикистон ва ҷаҳон, гузоришҳо ва таҳлилҳо. чӣ мегузарад ва чаро? донистан, фаҳмидан аст. замима ё апи моро бигиред. و برای مهاجرانی که میخواهند در روسیه کار و زندگی کنند قاعده‌های نوی سپردن امتحان‌های دانستن زبان روسی تاریخ و قانونگذاری روسیه مقرر کرده میشود. در این باره دومای دولتی قانون را قبول کرده باید از جانب شورای فدراسیون و پرزیدنت دستگیری شود. طبق لایحه قانون درجه مشکلی امتحان از هدف سفر شهروند خارجی به روسیه وابسته خواهد بود که آیا برای کاری موقتی آمده است یا زندگی دائمی. همچنین مهلت شهادتنامه و یا سرتیفیکاتی که به مهاجران داده می شود نیز به مقصد حضور آنها در روسیه مربوط خواهد بود. بینندگان عزیز، با همین میرسیم به پایان برنامه امروز. تشکر به یکایک شما برای همراه بودن. تا صحبت بعدی میتوانید زیر نشانی www.azodi.org از وبسایت رادیو آزادی استفاده کنید و چون همیشه نوارهای جالب در آزادی ویدیو کانال ما در یوتیوب گذاشته می شود. برایتان در 2 روز آینده استراحتی با فراغت می خواهم. خود را احتیاط کنید و خدا نگهداری هر یک شما باشد.